السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لي صدری ويسر لي امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی وقل جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا۔ آج میں آپ کو ایک بہت ہی مشہور واقعہ سناؤں گا کہ مریض نے خود ہی اپنا جادو ڈھونڈ لیا۔ مریض اپنا خود ہی جادو اور تعویذ دیکھ سکتا ہے اگر یہ عمل کیا جائے تو رات کو خواب کے اندر اللہ کی ذات رہنمائی فرماتی ہے اور اس کو اس جگہ پر ہر چیز دکھا دی جاتی ہے کہ جادو آپ کا کہیں دفنایا گیا ہے، کہیں بہایا گیا ہے، کہیں لٹکایا گیا ہے، تو اس جگہ پر اس کو لے جا کر دکھا دیا جاتا ہے۔ یہ عمل کرنے سے آپ اپنا جادو، اپنی تعویذات دیکھ سکتے ہیں کہ آپ پر جادو کس نے کیا ہے اور کہاں پر یہ دفن ہے، کہاں پر لٹکایا ہوا ہے، کہاں بہایا ہوا ہے۔ یہ ساری باتیں آپ کو خود ہی نظر آنا شروع ہو جائیں گی۔ بہت سارے واقعات ہمارے مریضوں کے بھی ہیں اور کچھ واقعات کتابوں میں لکھے ہوئے ہیں، کچھ دوست احباب سے سنے ہیں کہ جو ان کے ساتھ پیش آئے۔ میں ایک بہت ہی مشہور واقعہ سناتا ہوں کہ ایک لڑکی کو یہ کالا جادو کر دیا گیا اس کے اوپر، تو وہ جب راقی کے پاس یعنی تعویذ جادو کا علاج کرنے والے کے پاس اس کو لایا گیا تو اس نے علاج کیا تو وہ پوچھنے لگے کہ اس پر کیا ہے، تو اس نے اس کی علامات اس کو چیک کر کے بتایا کہ اس کے اوپر کالا جادو ہے۔ تو وہ کہنے لگے کہ ہمیں کیسے پتہ چلے گا کہ ہمارا جادو کہاں پر ہے، کس نے کیا ہے؟ تو انہوں نے کہا کہ میں ایک عمل بتا دیتا ہوں، وہ آپ رات کے تیسرے پہر یعنی تہجد پڑھ کے یہ عمل کریں اور اس کے بعد سو جائیں، اللہ کی ذات آپ کی رہنمائی فرما دے گی۔ دوستو، جادو کی جو علامات ہوتی ہیں یعنی جس کے معدے کے اندر درد رہتا ہے اس کو جادو کھلایا ہوا ہوتا ہے، پلایا ہوا ہوتا ہے، اور جس کے دماغ کے اندر کوئی تکلیف ہو، دماغی طور پر کوئی اثر ہو جائے تو اس کا جادو جو ہوتا ہے وہ اکثر دفنایا ہوتا ہے، اور جس کے جسم کے اندر یا جلد کے اوپر کوئی تکلیف ہو جاتی ہے تو اس کا جادو اکثر پانی کے اندر بہایا ہوا ہوتا ہے۔ یہ موٹی موٹی اور منیمم سی علامات میں نے آپ کو بتائی ہیں، لیکن مریض کو چیک کرنے کے لیے، مریض کو دیکھنے کے لیے کافی ڈیٹیل میں، تفصیل میں جانا پڑتا ہے۔ اس لیے آپ نے دوستو، اگر آپ کے ساتھ بھی یہی مسئلہ ہے، اگر آپ کو کوئی شک شبہ ہے تو پھر بھی آپ یہ عمل کر سکتے ہیں۔ اگر آپ کے اوپر کوئی جادو تعویذ کا مسئلہ بن چکا ہے تو پھر بھی آپ اس کو کر کے دیکھ سکتے ہیں۔ اگر کسی کے دل کی تکلیف ہے یا خون کی بیماری ہے تو اس کا جو جادو ہوتا ہے وہ انتہائی خطرناک قسم کا ہوتا ہے کہ جانور کو ذبح کرتے ہیں، جانور کو ذبح کر کے اس کے خون سے وہ جادو کرتے ہیں، جو پھر خون پر اثر انداز ہو کر آپ کو خون کی بیماریاں یا خون کے متعلقہ اعضاء جو ہوتے ہیں ان پر وہ مسلط ہو کر آپ کو نقصان پہنچانا شروع کر دیتا ہے۔ اسی طرح مختلف قسم کے جادو ہوتے ہیں، تفریق کا جادو ہو سکتا ہے، محبت کا جادو ہو سکتا ہے، اولاد نہ ہونے کا جادو ہو سکتا ہے، رشتے باندھنے کا جادو ہو سکتا ہے۔ یہ سارے جادو علیحدہ علیحدہ قسم کے ہیں، لیکن ان کا علاج جو ہے اس کے اندر ہی ہے، آپ کو پتہ بھی چل جائے گا۔ اگر آپ یہ مسلسل عمل کرتے رہے صبح و شام تو انشاءاللہ آپ اس جادو سے باہر بھی آ جائیں گے۔ وہ جادو اپنا اثر ختم کر جائے گا اور وہ ختم ہو کر تمام اثرات جو ہوں گے آپ کے جسم کا وہ سارے کے سارے آہستہ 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 ختم ہوتے ہوئے آپ کی صحت ٹھیک ہو جائے گی، آپ کے سارے معاملات ٹھیک ہو جائیں گے، آپ کا جو بھی معاملہ ہوگا لٹکا ہوا وہ سارے کے سارے ٹھیک ہو جائیں گے۔ آپ نے دوستو اول آخر درود شریف پڑھنا ہے اور سورۃ فاتحہ 4 دفعہ پڑھنی ہے، آیت الکرسی آپ نے 4 دفعہ پڑھنی ہے، اور سورہ بقرہ کی آخری آیات جو ہیں وہ آپ نے 4 دفعہ پڑھنا ہے، سورہ فلق ناس آپ نے 4 دفعہ پڑھنی ہے، اور تہجد کے وقت یہ پڑھنی ہے۔ اگر آپ کو نہیں پڑھ سکتے تو میں نے یہ ریکارڈ کر دینی ہے، آپ میری ریکارڈنگ سن لیں اور توجہ کے ساتھ اس کو سنیں، اور اس کے بعد باوضو ہی سو جائیں۔ آپ کو خواب کے اندر یہ انشاءاللہ سارا جیسے مووی چل رہی ہو، ویڈیو چل رہی ہو، آپ کو سارے کا سارا جو بھی ہوگا معاملہ سارا نظر آئے گا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفخه. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه. بسم الله الرحمن الرحيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم وتخفوه يحاسبكم به الله ويغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم وتخفوه يحاسبكم به الله ويغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله ويغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملت على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم وتخفوه يحاسبكم به الله ويغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.